ربو، سارنگ اڄ هتي اچڻو هو، اڃا تائين ڪونه پهتو آ. الله خير ڪري، الائي ڇو ڪونه آيو. راڻا خان، اڃا ٽيم پيو آ، ٿي سگهي ٿو اچي وڃي. ڪانڀو. اي راڻا خان، ڪجهه اهڙو. هيڏانهن ڏس، اڄ ٻيهر هن نبو خان جو ٻوٿ لٿو پيو آ. اي راڻا خان، اي اهو ربو ساڳيل ئي ويچار منجهه منجهيو ويٺو آ. ڪهڙو؟ اي وهانء وارو رينگو راڻا خان، ٻيو وري ڪهڙو؟ اڇا اڇا. راڻا خان، اي تون کلين ٿو، اي مرغو هٿين پيو وڃي. يار لڳي ائين ئي ٿو. همراهه ۾ سهپ صبر جي ڪونهيس. اي راڻا خان، ڪالهه پٽيل کي به چيو هئائين. اڙي واهه جي ڳالهه ڪئي اٿئي ربو. اهو ڪم هن جو پٽيل کان ٿا وٺون. اي هڪڙي ڳالهه آهي. اي پٽيل انهي ڪم ۾ هوشيار ڏاڍو آ. اي ڪانڀو، اي پٽيل جا ڪم ايج ته آهي، هيڪي جا گهر ٺاهڻ ۽ ٻئي جا ڦٽائڻ. هاڻي بس بس، هن نبوء جي شادي وارو ڪم اهو پٽيل کان ٿا وٺون. ۽ پٽيل کي جڏهن موڪلينداسين نه، هينئن، او هينئن سڌو ويندو مٺل وٽ، هن جي لاء، نبوء جي لاء رشتو گهرندو. اي پوء ائين ٿا ڪيون؟ اي ڪيئن ربو؟ اها صلاح خاصي آ. ربو! اي ڪڄاڙو راڻا خان! ربو هڪڙو ڪم ڪر. شام ٿئي تون سڌو وڃ پٽيل وٽ. ان کي وٺي هت اچ. آئون ان کي پنهنجي منهن سان سمجهائيندس. ٿي سگهيو ٻه ٽي پئسا به ڏيندومانس. پوء ڪم هن جو هيئن ٿي ويندو هن معتبر جو. چڱو نبو هاڻي ته خوش آهين نه؟ دوست مان اندر ٿو وڃان. جهٽ کان پوء اچان ٿو. تان ويٺو پاڻ ۾ ڪچهري ڪيو. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.